كمليون حتى بالكلا خليت نبات زيادة أمونت أشمو 100 شح اللي خان بريل خان طرحيلك ولا انا ازي اللي كلها زغت شيدن رياكت بعد عليكم سبسكرايب عليكم لايك نعم ليه سلطان حوي بتعم اذا مسكنك مالتي باباها حقي اب حقي يرينا أبوخي حما تجيرو كهمان أبوخي بجنزب أيكون زتمن موت حسب أبيلكا نفقرن نسنيتن نحونتن تعرق استغبروا له مخنيات نمنتايو نحنا انا زير انا يومبر نصوم نمر ايالم غيرهم سلطانكم ودبكم يوم زدر استمكرون سلا زرانا أتفرع أفكار المنجست إفراز قام تبهاي سمي خيات فانكي كلنا حد عادي ولا إرتراو تقام دقف ننو على دقكم دقمان سلام تعنا هبلي كما لكم كما يتقنيو كبراتن فتواتن تختاتلتي شدن رياكتس وان هيني مسجن أنا بوجني እግዚአብሔር ይመስገን ሰላም አለኹ ንስኻትኩምውን ከም ዝኸማይ ከምትህሉ በዓል ሙሉእ ተስፋዬ ዕድመን ጸጋ ጥዕናን የመነ ኣብ ስራሕኹም ኣሳልጦ ሓደሽቲ ኢኹም ነዚ ቻነል ቀሊል ሳብስክራይብ ላይክ ኮሜንት ሼር ምግባርኩም ኣይትረስዑ ነባራት እንድሕር ዳ ኮይንኩም ብዙሓት ደስ ዝብል ርእይቶታት ጽሑፍ ሕዋት ያለው ማለት እዩ ወይ ዘንድሮ ኣይተሽድን ትግራዋይ ዲኻ እቲ ትግርኛኻ ጽሩይ እዩ ከም ናይ ኤርትራ ይመስል ግን ናብ ዓገመ ኢኻ ተዘንብል ስለዚ በይዛኻ ትግራዋይ እንተ ኮይንካ እስኪ ደኣ ናብ ክልልካ ኢላትን ወይ ዘንድሮ ማለት ሓራይ ወይ ዘንድሮ አያልቅም ተነገሮች ሓራይ ገብረ ተወልደ እንግሊዝ ብምዝራቦም አሜሪካውያን እንግሊዛዊት ሃገር አይብሎምን ኤርትራዊ ምስተጋሩ ዘዛምድ የብልናን ቋንቋ ያራኽብዩ እዞም ትፍሪት ሺ ካብ ኢራቅ ዝመጹ ድሕሪ ውድቀት ኣኽሱም እዩ ተጋሩ ምስራያን እንደርታን እዮም ስለዚ ትግርኛ ካብ ግዕዝ ዝወፀ ቀዳማዩ ትግርኛ አማርኛ ስለዚ ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ኦብቪየስሊ ተጋሩ ኢትዮጵያውያን እዮም ታይሎም ይጽውዑ ነይሮም ይኒር ናይት ማልናት ቪዲዮ ፍሉጥ እዩ ማለት እዩ ቢንያም ዘርአይ ተጋሩ አይኮናን ናበይ ኢኹም ተብልዎ እዚ ዘረባ ንስኹም ዜግነትኩም ኢትዮጵያን ቋንቋኹም ትግርኛ ንሕና ከዓ ዜግነት ኤርትራውያን ቋንቋና ትግርኛ ወድሓንኩም ኤግዛክትሊ ከማኮ ኢሎም ኣነ ግን ታይ ተባሂልኩም ትጽውዕ ነርኩም ተባሂልኩምስ እንታይ ትብሉ ተባሂልና ንጽውዕ ዝነበርና እወ ተጋሩ ትግርኛ ዝባል መጽውዒ ነርና ካብ ቀደምና ጀሚርና ዝብል ቋንቋ እቲ ትግርኛ ዝብል ቃል ካብ ክንዲ ዓመተ ምህረት ጀሚርና ተጠቂምናሉ ዝብል ሪፈረንስ ጠቂሰ ገሊጽ ኣለኹ ማለት እዩ ትናይት ማለ ቪዲዮ ሰላም ማሕራይ ሚኪ አምሐራይ ብጽልእ ህዝብ ትግራይ ዓይኑ ዝዓወረ እዩ ኢላቶ ማለት እዩ እተም ማሕራይ ዝብል ቃል እኳ ንበይን እንተ ዚሃብናያ ብጽልእ ህዝብ ትግራይ ግን ወይ ፈልጠ ማለት እዩ ሚኪ ጽቡቕ ይዛረብ ነይሩ ጆን መትከል ትግራይ ዝበሃል መንነት የለን ሓደ ብሄር ብቋንቋ ይጽዋዕ ንኣብነት አምሐራ አምሐርኛ እሞ እንታይ እዮም ዝበሃሉ አምሐሩን እዮም ዝበሃሉ አምሐራ እዮም ዝበሃሉ እምበር አምሐርኛ ይበሃሉን ብቋንቋ ይዛረብ ትግርኛ ብቋንቋ ብሄር ይጽዋዕ 44 ኣብ ትግራይ ነው ወይ ሎጂክ ትክክል ኣይኮነን ፍረሰላም ጸጋይ አታሚኪ ጉሓፍ ኢልዎ ማለት እዩ ንሚኪ ሎም ዓንዲ ሓቂርኩሞ በረከት ገብረ ትግራይ ማለት ካብ ተገረ ሰገረ ተግረረ ዝብል ቃል ዝመጽ ኮይኑ ትግራዋይ ማለት ተጋራይ ሰጋራይ ማለት እዩ ስለዚ ትግራዋይ ማለት ካብ ሜሶፖታሚያ ናብ ኢትዮጵያ ሰገረ ተጋራይ ሰጋራይ ከም ዝመስለና ክንመራመር ከለለ ሓራይሺ ሰረቀ ዮሴፍ ተጋሩ ናይ ውሕዳት ሰባት ኣብታ ትግራይ ዝበሃል ቦታ ዝነብሩ ህዝቢ እያ እዚ ሕጂ ትግራይ ትብልዋ ዘለኹም 1995 እዩ ኮለል ኣይትበል ዝጀመረት ይዝብለኒ ዘሎ ኣነ ኢለ ታ ትግራይ ትበሃል ቃል 1995 ኣይጀመረትን እዚ ከዓ ኢምፐረር ዘራ ያዕቆብ ክሮኒክልስ ዝበሃል መጽሓፍ ንመጀመርታ ግዜ ኣብ 15 ክፍለ ዘመን ዝተጻሕፈ ትግራይ ዝብል ቃል ኣሎ ስለዚ ትግራይ ነየና ይውክል ነይሩ ካሊእ ዘረባ ኮይኑ ንመን መጸውዕ ኮይኑ የገልግል ነይሩ ካሊእ ዘረባ ኮይኑ ሕጂ ግን 1995 ዝተመስረተት ኣይኮነትን ማለት በመርትዖ ብጭብጢ የምጽያ ዘለኹ ማለት እዩ ኮነ ተረፈ አጆሃ ቀጽሎ በርትዕ ካብቶም ዝፈቶም ዩቲዩበራት ሓደ ኢኻ ሽደን ኢሉ ለሃገር ማሕር ማለት እዩ ማች ላቭ ሪስፔክት ብጣዕሚ ይቀነለይ ክብሩን ፍቱን ሓው ቴንክ ዩ ኩሉ ግዜ ኣነ ከዓ ካብቶም ዝፈቶምን ደስ ዝብሉን ሰማዕተይ ሓደ ኢኻ ኩሉ ግዜ ሃገር ማሕሪ ርእይቶ ይጽሕፍ ብዙሕ ግዜ እውን ምስ በዓልቲ ቤት ኮይኑ ምስ ስድራ ቤት ኮይኑ ከም ዝከታተለኒ ገሊጹለይ ነይሩ ዝኾነ እዋን ማለት እዩ ኣይረሳዕኩን ባይዘወይ ስለዚ ናይ ሎም ዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ነይሩ ናፍቲ ሎም ዓንቲ ሒዝናያ ዝመጻን ሓድሽ ቪድዮ ድማ ሒዘኩም ክሰግር ርእይቶኩም በዚና አንቢብና Welcome to Shidden Reacts 1 እስኪ ናብዚ ናይ ሎም ዓንቲ ዘሎ ቪድዮ ክንሰግር እንተለና ኣነኳ ንእሽተለይ ነዊሓትን ያጸኒ ሓስኪ ዝሓቶ እዋ كم مليون حتى بالكلا خليت نبات 900 شحن
كم مليون؟ كم مليون سي حنت نمبر حنت زياد حنت قدر تحرق لنا كم مليون؟ هو حنت بالكلاس كنيت نبت زيادة أمونت أشمو 100 شح لا سبحاني كنت حموش زيرو اللي نبغى ندلوا حموش زيرو خنا دلوا 100 شح واه لا عطر يلا خان يلا خان يلا عطر يلا خان مدر يلا خان طرح لك ولا انا ازي يلا كلها زقت 9 قصيلو 9 ويل بديجيتات كون كل ايش اللي فيجواليز نمغواري مچ يمسلن اسكي كم مليون حنت تقديلك زيرو هذا كده اي منسك مبا سيكون انا كم مليون حنت تقديلك زيرو صعب يبلغ قرن بعد الرنبل كم مليون حنت بالكلا 999 كما راح لك عندي حسيمه يا جميل يا كون يا جميل انت قلت كان نسي زيرو تقدي لك خلاص حنت تقدي لك كان 100 شح خيده مليون شدش زيرو يدلو يدك حسب صنيحه تتسبب قطري تتسبب قطري تتسبب انا من قطري لك تسبب نغرسي قصري ማለት ዝኸበደስ ቁጽሪ እዩ ንኽብል ደሊ ኣነ ኳ ተረዲየ ሊ ማለቲ ደስ ዝብለኒ በቃ እዚ ወዲ ማለት ተዋስኡ ብጣዕሚ ሓሪፍ እዩ ብጣዕሚ ደስ ዝብለካ የስሕቀካ ብኡውን ነገረ መንገዱ ማለት እዩ ጎበዝ ዝኾነ ሰብ ምዃኑ ይሕብር አሜዚንግ ባይ ዘ ወይ አንጨጭብና ለና ጥራሕ ተዋስኡ ይኮነን ሞ ሎሙ ዓንቲ ኸ ንሕና ውን ማለት እዩ ደስ ካብ ዝበለነ ነገር ሓደ ጽቡቕ ነገር እዩ ብጽቡቕ ሰብ ከ ሽምካ ጽዋዕ ከለ ደስ ይብለካ ሰልጠነ ግርማ ይጋጣሚ ሪአክት ገይሩ ናተይ ቪድዮ ሰባት ከ ተኸታተሎም ብዙሓት ሳብስክራይብ ግብሩ ሊሉ ሳብስክራይብ ገይሩ ክንሕግዞ ከነበራታቱ ኣለና ኢሉ ንብዙሓት ሰባት ማለት እዩ ጻውዒት ገይሩ ኣነ ከ ብጣዕሚ ስለ ዝተሓጎስኩሉ ቴንክ ዩ ሰልጠነ ሓወይ ብጣዕሚ ዘመስግነካ ማለት እዩ ክብረት ይሃበለይ ብጣዕሚ ይቐኒለይ ክብለካ እዝደሊ ካብ ልብ ዝነቐለ ማለት እዩ ብጣዕሚ ቴንክ ዩ ብዙሓት ሰባት ብትሕቲኦም ዘሎ ገና ቀሳቀስ ሰብ ወይ ከ ዝጅምር ከምዚ ዓይነት አፕሪሺዬሽን ወይ ከ ናይ ምትብባዕ ቃላት ኣይህቡን ሰልጠነ ለባም ስለ ዝኾነ እዩ ማለት እዩ ለባም ኩሉ ዝፈልጥ ኣብ ዘይፈልጦ ኣብ ዘይውዕለ የለን ለባም ዝበሃል ሓደ ግዜ ምስ ለባም ኢኻ ትካታዕውን ክትማጎቱ እንተኽኢልካ ጽቡቕ ዝበሃል እሞ ረእይዎ ኣብዚ ጉዳይ እዚ ማለት እዩ ሳብስክራይብ ገይሩ ኣለኹ እንትብል ተለ እዩ ደስ ይብል ንኣነ ከዓ ማለት እዩ ሪአክት ገይረ ናቶም ቪድዮ ሪአክት ገይሩ ጀስት ሪአክት ይገብር ኣሎ سواء كلكم كبار تخلاتنا زي أسمع اليوم أجعلكم سبسكرايب أجعلكم لايك نعم زي سبسكرايب ولا لايك زي ولا خيركم كا شيرن رياكت زبال باي ذا واي كم جيهم تجارو نقاسنا حجستي تماسات هذا مثلا حسب زلوا مقالستنا يوم زيونو صوتنا ناش شغل ده سوازي أتابعهم أجوها بالمسكي كم جا عندك بدوات كهل فوالو كم جاتهم مقالستنا نحجي كان عبن كان اسمه هذا الناس لم تعرف شيء أنا زربحنا مساعدهم يتي روحنا مع الدمو قايقني اللي بصور بك عزيز much love much respect big brother I really appreciate such a wonderful appreciation and initiation that you give me recommend me suggest me even it is a compliment for me so ብጣዕሚ ጽቡቕ ደስ ዝበለኒ ነገር እዩ ነውሕ እዋን ብከምዚ ዓይነት ዘረባታት ተንቀሳቒሰ ሕጂ ሓድሽ ቻነል ዋላ ይከፈት እምበር ከም ካልኦት ቻነላት ማለት እዩ ነውሕ እዋን ተንቀሳቐሱ እዮም ሰሪሐ ኣብ ልዕሊ ህዝብና ኣብ ክልቲኡ ህዝብታት ሰላማዊ ዝኾነ ነገር ንኽህሉ ብዛዕቕመይ ብዝተኻእለን ጽዒረ እየ ማለት እዩ ንእሽተይ ይኹን ዓብይ ኸኣ ዓቕምኻ ኢኻ ዝሓዘያ ደርበየስ ፈራሕነይ ይበሃል ዝበሃል ፈራሕ ዝሓስኮዎ ማለት እዩ ብዝያዳ ድማ እንዳሰራሕ ኩሉ ዝኸይድ ማለት እዩ ብጣዕሚ ንሰልጠነ ግን ይቐኒለይ ቴንክ ዩ ኢለ ኣለኹ ማለት እዩ ሳብስክራይብ ግበሩ ንስኻትኩም ከም ፀዊዕ ኣለኹ መልሲ ሲልቫና ዝሃበቶ ርእይተ እዩ ኣብ ሶሻል ሚድያ ምፅዓይ ስለ ዝበዛሓኒ እዩ ንኣሕዋተይ ንፈቶተይ ክሕግዙኒ ኣጆ ክብሉኒ መፅእ ሰብ ኣጆ ክዝብሉኒ ስለዘየለ ካልኣይ ክፍሎ ዝደሊ ከም በዓለኹም ንኩነ ፖሊስታታት ንኮርትታት ንጃጅታት ኖ ኮመንት ብሎ ዘለኹም ኣነ ኖ ኮመንት بحقي فترنا حق أنت يو ليت أخونكون حميم أخونكون من حميم ما أنا بقوله لا في أبالي شمو كريزي أنا بقوله لا في ما أبالي شمو حماق ولا عائلهم لا في أبالي شمو سأنا ولا حركة ولا يدلني ماماي I love you أحواتي I love you باباها حقي أب حقي يا رينا بحقي أنت أنا دلي كأسرك يدلني كسيبرك يدلني حاول أبوين دخل نمنتاي بحق جن سوري خطفلني
بحقي يقرتا تقولني كاريكاي مجمرتا أجوخ بلوني أجوخن تقولني نتتهبون نجار بمولي قبولي سلازبلت أجوخي لي حجكم كن صريح اللي فيديو أبز حلف قانون تماساس على رئيته أبغونا نزل لكم سوات بمبلغهم كتحجزوها خبال كله بقولوا زخون يكون عينت أجوخ أنا وعلو حاجة سلا زخونة مالتي كتحجزوها تلابي نيرة بز حسابات كأبرئتهم كم صحفكم لي بايزوي دس زبل رئيتات ذهبكم ني اللهم مالتي نحنا نسبية السبع عندي زلت أجمع نسبية السبع أخذ فتحه نحنا حوي موسخ أيد لنا كل عيخي هتسانيا جنايا أباون نعازت أكم أدي أنا حواتانون نعازت أكم بر نعاز جود نجار يكون زجورزو لو تغيرهم كأحق خرق ولا سلازخونة أبكن حق نحنا نوقعو نايبين تناوقعيه لنا مالتيو ويكفلي وقعيه بلنا تاي قبل زغل نعاجن أجو خبرت عصنعت أنكري مالتي أفتنا بخصوصية جلز بالزول نجار كون إيش لي يخبرنا أن تخونا خمت بحر ولدنا خمت ناتنا يخبر تخونا جن نتزجات أماكن نجار نخت بدهيو مصبخون مسبية سب كنما تماساسالي ولد داون إنكيس تسمعهم مالتي البرنامج كتردقوا لتعدمة فاير إيجز بهال كالوتون حاوشت خالوت نجاراتون أو قمت وش تأتيهم كتصلون كالوت سبعة دمام نزيخ ترددقوهم كتعرقوهم قلي يلابو مالتي يزي بزح زحزننا قداي سلازخونا مالتي أبو زحات ولاداتون كرئز النجاريو إجنورز جبر نجارونا يكونن عبيد حمى قليلناون كم عينة نجارنا كنا كنوقع زلنا مالتي السامسة أمر أخونا تزارو جست كتبلو زدلية تنجار كتم حلال في مسألة سلازخونا مالتي بحالي ويس البانا سمعني كبرت حافتي زيت قبل زلي لو ما عندي صباح كتعسل له هي أبوخي حما تجيرو كهمان أبوخي أما صحف قدوس نموسي عسرت حقتات تفلت كيان حنت كابن انتهى تنقرنا أبوهان أدهان أخبر ميدا وزيه نأبوي خوسي قليم بعد محمد ترقمي بلون أبوه تجاقي كون كإلي أبراهام أبونا ترينا مصحف قدوس أبوها قريف كايو كابت عدنا أبوها ريكا مقدها مراحل وأملاخ سنتا أبوه إيقاتات كبر سلزنا بره قل نسيه يجي نيشتوخي بعدهم مسولت كهمان أبتمات كدقيه إيقاتات كتقبر تغليه فلي مخريو صبق مخرخاء كاب أبراهام استوهابكي سيلفانا ندحر سميعاتو توصيحهم لا خالتون ندحر بصحوا تخكلنيا صبق زخونه مخريو أبوخيو نبوخ تهبيو خبري وين الصنع أخي نخعبي زهبو كبري بتعمى أزيون يشتلي أيكونن بتعمى عبي يورزينيو كبير حلافنتي زلو زخونه نجر غيركو خون يخل زقوت عن زقيمن من البات نسخون نبوخ قطع خيانه قيم كين تكون تقلي كم تزولكي ولا حق حيزون تخونون حقون كيدكي يقرتا نخبلكن نختب ليون حردا خوين علامو حجون دما يقرتا نخبلكن نختب ليون غزيه سلازلو بزحون دما نسقط راح يكون كنافتي فاميلي زلخي قالوا احواتون كم زلوخي احواتي سلازبلك مالتيو نعاتمون كا تنيابخ زلو زسي نغر نشتلي نعاتمون نابدي خنا ما يزبلك ياون زبصح سلازخونه ابو طقلاله الاي غزانا يتغزا سلازخونه عندي تخورت جيركي كتزارب لك زبل رئيتو لني جست كم حاو كمبر كم مخارد يكونه مخرت عبيتون كمخروخ يخونو ابطاخ زلو سباتون تنغروخ سمع لك جن جست نعه صبقو يو تتجيركي يسي جست is sort of advice بقى صبقو ينعخي زي إلنا إنا نحلفو مالتي أبزي قداي أبزو معدي فلي زبل دس زبل نجار يري أنا مالتي عد قيح يوم زبالو أب إرتاخ بزلو مريت مالتي نتجارو كالوتون ممهر زخونه قداي سلا زخونه بتعمل important زخونه بهل زي رسع نتبهلي طبقان زبعن كوينو زقومه محبرسب كم زول إخاتري بتقدايزي تايوت وانا نزوم حبرتسب زيهم كم لو ما تفلطوا إخهم سب تتخاصصوا زخونه نجر انتجيرنا بيو طالنا بزبان حقي لك طالنا بقداي مالتي حقون نسبات أما أغلقات يزوصيو كاب أمرو سبات استقدحيو كاب هايمانوت كاب بحالي كاب وقع كاب كله مسارات زقبريو حق فلي زبلو نجر تايو قيادنتو مالت أيدي الله قدب الله قدب تحليفك سلازي يمازازن ويد ما سلازي يردك زي كونس ولا ترديك زحلف سلازي حلفك تخصصت السريقة مستأثرك جنب الحريو تمليسك حجون عرق زبها النجارالو تم ولدنا زيهم نعنا كم زي تايزبال ناي تاريخنا مزقب يوم حاولت يوم زيهم عرسهم كيلهم مالتي بس كنس معيهم زربوهم بتعميز قرم لازقهم نحتي نجر زلهم التعلاليا توم دبلوماسي بوليتيكا زمرحني عدنا خمزي تسقبرون يرمت قداي بشماقل عادة تودي يقدخوا علني رئي قالت ولو نقريهم على أميزينج بجنزب هيكون زتمن موت حسب بالكا نفقرن نسنيتن نحونتن زيادة أرآنة حبرة السبنة
ኤግዛክትሊ ሪኢኹም ወደ ሕጂ ተዋና ቃል ዝመፀ በቃ እዚ እኮ ኢት ኢምፖርታንት ዝበሃል መልእኽቲ ሞት ብገንዘብ ኣይኮነን ዝትመን ወይ ከዓ ዋግኡ ሓደ ሰብ እንተሞይቱ ዝኾነ ይኹን ገንዘብ ብሚልዮናት ተትኸፍል ክትምልሶ ኣይትኽእልን ታይዳ እዩ እቲ ሓደ ቀፂሉ ንዘሎ መርኣያ ንምዃን ትዕርቂ ዝተገብረሉ ምክንያት ንምንታይ እዩ ንሕና ኢና ዘይረኣናዮ እምበር ንሶም ንመርኣያ ኢሎም ገይሮሞ ሕጂ እውን ክንሪኦ ዝግባአና ጉዳይ ካብዞም ወለድና ሰምዓናዮ ካብዞም ኣቦታትና ሰምዓናዮ ስምዕዎ ከምዝታት ኣጋጣሚ ክርከብ ከሎ ሕብረተሰብ የጋጥም ኩሉ ግዜ የጋጥም እዩ ዝያዳ ሕብረተሰብ ብከምዛ ዓይነት ገይሩ ነቲ ነገር ንምድቃስ ተባሂሉ እዚ ኩሉ ሰብ ተኣኪቡ ዘሎ ሕጂ ነገር ክድቅስ እንተስ ሰላም ክትድቅስ ጎረቤት ካይደቅስ ዝበሃላሉ እንታይ ይምልከተካ ብዛዕባና ኢልኩም ልትዛረቡ ሰባት መልስ እኮ ሞሊ እዩ ተሞለድና መሲሎም እዮም ትምስላ ስለዘይ ሰማዕናዮ እምበር መሲልካ ንገረኹ መስሎ ስለዝኾነ እንተስ ክትድቅስ ንስኻ ክትድቅስ ተደሊኻ መን ክድቅስ ኣሎ ጎረቤትካ ብሰላም ክድቅስ ኣሎ ንሕና ከም ትግራይ በይንትና ሰላም ኮይና ብዘይ ናይ ኤርትራውያን ሰላም ንሳቶም ሓዊ እንድሕር ኣለዎም ንሕና ሓዊ ኢና ዘለና ቀፂሉ ገዛናሲ እንድሕር ገዛ ኣብ ገጠር ዓብይኹም እንትኮይንኩም መብዛሕትኡ ቀደም ናይ ሳዕሪ ክዳን ናይ ሳዕሪ ሰቐላ ይስራሕ ነይሩ ትዝክሩ እንትኮይንኩም ማለት እዩ ዳሕራይ እቲ ሓደ ገዛ እንትቃፀል እንተሎ እቲ ሓደ ገዛ ዘሎ ሰብ ናይ ዳኸስቶ ገዛ እዩ ዝቃፀል ዘሎ ኢሉ ሱቕ ይብል ቶም ጎረባብቲ ናብ ገዛኻ እንዲ ክመፅእ ትሓዊ ምስ መፀ እንታይ ዋጋ ኣለዎ ድዩ ሽዑ መጀመርታ ሓውን ሓመድን ተቕርብ ዘለካ እዚ እቲ ሳይንስ ወይ ከዓ እቲ ብልሓት ተባሂሉ ዘሎ ማለት እዩ ሶ ኣሜዚንግ ብጣዕሚ ደስ በሃሊ እዩ ብጣዕሚ ጭውነት ዝመለለ እዩ ሕብረተሰብ እዩ ዓዲ ቀይሕ ሰንዓፈ ከምዚ ትሪእዎ ዘለኹም ውና ሓውኹም እዩ ንሕና ኣሕዋትና ስድራ ቤት ኢና ስለዝኾነ እዚ ድሕረይ ዘሎ ቤተሰብ ብምልኡ እንዳደኹን እንዳቦኹን መኺሩ ዘትዩ ኣስተውዒሉ ንመጻእ ክኸውን ዝኽእል ስንቂ እንታይ ዝመስል ፍቕሪ ሕውነት ሰላም እንተዘይኮይኑ ካልእ ኣማራፂ ዘይብሉ ምዃኑ ስለዝተረድአ ነዞም ኣብ ርእሲ ውላድና ኣሜዚንግ በቃ ብጣዕሚ እየ ተገሪመሎም ብጣዕሚ እየ ተደኒቐ ማለት እዩ ለባም ህዝቢ ካብዚ ለባም ህዝቢ ድማ ንሕና እውን ማለት እዩ ምኽሪ ወለድና ሰሚዕና ኩሉ እቲ ቪድዮ ሪኣክት ምግበርናዮ ፅቡቕ ነይሩ ማለት እዩ ጀስት ናይ ካልኦት ሰባት ኮንቴንት እውን ስለዝኾነ እስክቶም መራሒ ሃይማኖት ከኣታ ኢሎምና ማለት እዩ ንዓና ክምለሰና ኣይክእልን እዩ ምሳኹም ሕውነትን ፍቕርን ምትራፍ ግን ልዕል ገንዘብ ዝምዘን እሞ ምሕርና ኣለና ኢሎም ኣለው ረእዮ ዝመሓረ ይመሓር ዝብል ቃል ስለ ዘሎ እዮም ከምዚ ዝገብሩ ዘሎ ካብዚ ጉዳይ እዚ ዝኸስብዎ ፍሉይ መክሰብ እንታይ እዩ እንድሕር ዳ ኢልኩም ከዓ ነጊሮም ናይ ኣምዓንቶ ንዓና ንኸምህርሉ ነቲ ቀፂሉ ዝመፅእ ከም ስንቂ ኮይኑ ዝተርፍ ኢሎም ገሊፆም ኣብዚ ጉዳይ ከዓ ብኣንፃሩ እንድዩ እቲ ጉዳይ በቲ ሰላም ንሰላም ንዑ ኢሎም ዝዓርቁ ሰባት ኣለዉ ኣብዚ ከዓ ኣለዉ ዝብሉ በቃ ማለት እዩ ንዓቶም እውን ክንተናኸፎም እንታይ ዳ ክንገብር ሰሎ ሚድያ ለማዓንቲ ኸጥዑ ዘረባ እንተ ተዛሪብካ ወዲ ትግራይ ካብ ትግራይ መቐለ ይናገራሎ ነዳምፅ እስኪ ብለናለሽ ስልጣንኹምን ወደብኩምን እዮም ዝደልዩ እዚ ከዓ ናቶም ኣዳኸርቲ ሒዞም ናመወሊኦም ክቀሳቀሱ ደልዩ ንትግራይ እውን ናይ ትግራይ ታሪክ ባህሊ ቋንቋ መንነት ጅግንነት ኣብ ልዕሊ መሬትን ትሕቲ መሬትን ዘሎ ሃብቲ ተፈጥሮ ናይ ትግራይ መዝሚዞም ክወስዱ እዮም ዘሎ ትግራይ ክትድሕን ስትራቴጂክ መሓዛ ክትፈጥር ዓርሳ ኺኢላ ክትከደ እዩ ደሞ ዝዓይነቱ ስርዓት ኢትዮጵያ ይሰርሕ ዘሎ እዚ ብዝግባእ ከተምክንዎ ክትክእሉ ኣለኩም ከተምክንዎ ከመክን ብሓሳብ ክነምክኖ ክንከለና ኣድላይ ተኮይኑ እውን ብፖለቲካዊ እና ስትራቴጂካዊ ምሕዝነት እናተናባብና كنمكنون كنقالصون يزغبأنا زول حساب زلني حسابو ايدلنا نيوم نعخمون ايدليكم نيوم بحركم يوم زدليو معدنكم يوم زدلي يزبل غرمي تحساب مالتي تريتو انا ابزي ريتو يبلين تاي زلن ناتي ريتو ايدلنيوم كبل سلازيكل سلازدليون تمكرون سلازرانا رينا اينا نحنا بلعل تግራይ ዝወጽሕና መከራን ሽግርንሲ ማለያ ስለዚ ይብሉ ማለቲ እቲ ጉዳይ ግን نحنا ካብ ውሽጥና ንባዕሉ ጸሪና ለድናት ጉዳይ በሐቅና ንዛረው ዘለና ካብ ውሽጥና ሳለዶ ተተባሂሉ የለን አመሬት የለን ወድ መን ሒዞም ማዕድን ኹዕተሎ መን ይመርሑም አሎ መን ይወስደሎ መን ዩ አዳኸርቶም ሒዞም ገለ ይብዘሎ መን ይዘዳኽር ዘሎ ሸያጥ ዓዱ ዝኾነ ባንዳ ዝኾነ ባዕሉ ክሂዱ ንዓዱ ሸይ ዘሎ ሰብ ኣብ ውሽጥኻ ኣሎ ሙጻ ዘአብየካ ማለት ይፈላፊልካ ሙጻ አብይካ ወይ ኮነ ኢሉ እንዳፈለጠ ንባዕሉ ንጥኡን ውልቀ ጠቕሙ ክብል ይሸጠካ ኣሎ ተዘይ ኮይን ድማ ንስኻ ንባዕልኻ ኢንቮልቭድ ኮይን ካለኻ ኣብቲ ጉዳይ ንሱ እምበር እንዳራእኻ የሱቕ ተልካሲ ኣብቲ ዓድናስ መቸስ ካብ ካሊእ ከባቢ ዝመፀ ሌባ የብላን በቃ ኣብያ ዘለታ ምስራቕ በባዓልትና ሓደ ነት ሓደ ይሰርቁ ሕልፍ ሓሊፍ እኳ ግርም እንዳበለና አንቶ ከም ወግዒ እስማ ሓዙተይ ዝኾነ ዕላል ዓለል ኩሉ ነይረ እተን ሓጺና ኣብ ትግራይ ነበራ ድሕርቲ 3 ዓመት ወግእሲ ዝወሰደንስ መን ኮን እዩ ጠፋኣዶ ቡኡ ገይረን ሓቂቕ እንደተረፋ ተወሳዲአን ሳይተፈልጠን እንዳበልና ነርና ማለት
ማለት ብጣዕሚ ዝሕስበካ ብጣዕሚ ዘተሓሳስብ ጉዳይ እዩ ተቐደምስ ብታሪክ ዋላ ንሰምዖ ናይ ደብነትን ሕስናን ከይድታት ነይሩ እንዲ ሕጂ ግን ብሩይ ኮይኑ በቃ ዝረኣናዮ ብዓይንና ከዓ ክንምስክር ግዴታ ስለ ዝኾነ ፀገም እዚ እውን ዝፈጥር ዘሎ ምቅላስ ኣድላይ እዩ ማለት እዩ ተቃለስዎ ጥራሕ ኣይኮነን ተቃለስ ንስኻውን ኤርትራ ሰላም ኣይደልየ ዝብል ተኮይኑ ኣብ ትግራይ ቦታ ብሉን እዩ ዝኾነ ተቃዋማ ይኹን ገለኹን ኣብ ትግራይ ኣይፍቀድን መንግስቲ ኤርትራ ዝቃወም ተባሂሉ ሰሚዕኽያ ትኾንኪ ተረዲኽኒ ኤርትራ እውን أنا قل كرد بلتن نجار على ناتو. ኣብ ኤርትራ እውን ከምኡ እያ ኣብ ኤርትራ እውን ሲ ኣብ ኤርትራ ሲሉ ኣብ ትግራይ ታይተባሂሉ ንኤርትራ ዝቃወም ወይ ከዓ ዝቃለስ ሓሳብ ክኸውን ይኽእል እዩ ማይዞ ኣይፈለየን ዝኾነ ይኹን ተልዩ ክህሉ የብሉን ኢሎም ኤርትራ እውን ከምኡ ክኾነሉ ኢሎ ሞኒካ ኣምፀቢላ ማለት እዩ ንሳኳስ እቲ ተልዕሎ ዘለ ሓሳብ መሰምዕዋታ ኣሜዚንግ እኮ እያታቶም እናተናገለገሉ እዮም ሲሓስቡ ዶ እምበርከ ተሓስቡ ዶ زبرقيت نحمد سي أتميتكم نجح حلكم إذا نبركم سي حجزكم يا رب سي إذا تصبروا وما تصبر أنت يا ንሳን መዓላስ ፈሊጣቶም ማለት እዩ ብርጌድ ሓመድ ኣይኮነት ሞኒካ ግን እንድሕር ዳ ንብርጌድ ንሓመዱ እንተኸዲዕኹሞም ትማለ ዝገበርዎ ነገርሲ ንዓናስ ከም ዘይተኸዲዕናስ እንታይ መረጋገፀለካ እኮ ኣትብለካ ዘላ ይርደእካን ዘሎ እምበር ንሳ ኮን ናይ ባዕላ መደብ እውን እያ ተጣጥሕ ዘላ ከመይ ደኣ እዛ ጉዳይ ኣትብለካ ኣላ ዋይ ዘለኻ ሰብ እስክበል ንስኻ ንዓስከ እሺ እንታይ ልመለሰላ እሶም እኮ ፀረ ሰላም እዮም ዝኾኑ ዘለዉ ምስ ኤርትራስ ከይተቐረቑ ንኩለው ፀረ ሰላም ዝኾኑ ኣለዉ ፀረ ሰላም ካ ሸይጣን ጥራይ ዲያብሎስ ጥራይ ፀረ ሰላም ዝኸውን كلهم يلوم دياب يا تم دبس حكم كوب دمس هجرف الرقص صلاينا يبل لو غلغله ترديخني انتم زوزحن غلغلي امن بايزوي نفلالخ تزارب غلغلي امن اشتليو some of them مالتي غلغلي ام some of them all of them አይኮነን ቶም ዝወዝሕ እንተ ኮይን ኸዓ most of them ቶም ዝወዝሕ ማለት ተቋንቋ ኻነ ማዕሉ غلغلي ام እሺ ንምንታይ الرقيلهم ويقولوا أنت أنا ما في قبر مزي ردي خلينا أنا كلام قل بقى هجرف سلام يدلي فليز بارنيون حراي حجي قصلا بلا ميتا قوال حيلهم فنك قلت بلا لافتل على ريخهم ما دلهم حكي she's an amazing girl اسم لبغا زي ست زبال زربا بايزوي كومزي هاي مالتي I don't know نايل بيئة تزاربات اللي انجر عالم بلعبلو واسك انجر عالم بلعبلو ابريتو ما سمعوها تزاربتو أنا قلت كم حسابي تايو لك مصيدك برادري كرتا أمونغاتي كامبر كم ناتي حساب كم ناتي كم ملعسي كم قال ملعسي مثلا تورنتون رئينا يتحمقون رئينا ينا تدقاف ولا زي يقولوا تتقاوم ولا زي يقولوا دقاف تقاوم نزل خفتت رحقت تلك رحقت يلن كلنا بيت السبينا كلنا حد عادي ولا إرتراو تقاوم دقاف ننو علمي دقوكم دقومون معين من عصم كنا من تقاوم دقاف تلفون ولا إرتراو تقرأ يقول حتى فترة خفتت نايحو واحد من عصم معين ويكا شرم شرارم وين مقالن خصم كوين كايدغف نتقام كون كوم نخي خون كنا حدا مسمر دمصنا كلنا قد محيز نرا ناي بوليتيكا انسيكا زي ربح ጫፍ እንዳحزنا ኣብ ዝሕማ ደረጃ ዝበጽሕ እዚስ እንታ ኮይኑ እዩ ዘይኮነ ሕጂ ሓደ ጽቡቕ ትርኢቶ ነራ ካብተን ናይ ተማለሲ ክልታኹም ተጋሩ ማሕበረሰብሲ ኢሉኒ ኑር ሰዓድ ዝብል ሓደ ኮሜንት ማለት እዩ ንምንታይ ኢኹም ሓባር ክትኮኑ ደሊኹም እዚኣስ መልሳስ ክሽደን ኢልኒ ኣነ ሓንቲ ሕቶ ዘላትኒ ንምንታይ ከሓቢርና ዘይንኸውን ዋት ኢዝ ዘ ፕሮብሌም እዩ أبعل مولس يكوت حتى كلتا ناس تجارون تنير ناسي حبيرنا مجلس أنا كمتم حيلي أيهلونا نتحابيرنا تتحابيرنا زول سجمي بلينجن تحابيرنا خان إحنا زحيلنا خوينا نتوم قالوا كيد نحن هسي كنوقع خنا هرم وكان عاتهم قعدتنا هنبر جل زبال برينسيبل يبلنا نمن تأيو إجن السناتنا مسرح تدري زبل كحتى خونا نايكلن ديو زي حتى زي أنا زي أخنا ملس أنت نبقى أنا خمس خوينا زبل ريت يزلني كتنك أموهان من جس إرترا كبر بريزنت إسياس أفوركي أنت رغبية خمس ألك كارتا خام مقالة خينا قروا مسمسل بدي حريو انترفيو عبز قبر الله انت يلير مسيل نحن زفلتنا يو نجر يلن زبداي زيك أسيلنا غربي إينا يلو مالك ورد تاجمت شعة بيتي خامالك أصبه مساحات السليفو زلو نعغا خينا قرر مغادو نحن بدقن سمع زلينا هذا أوشت يوم جلو أوشت أمونا له تي مسارع نايتي حجر مالك انتي حسبهم من انتي هم جيرون زيادة أنا أفلت أو سلزنورهم
ነዚ ጉዳይ እዚ ቅድሚ ምሙጋሱ ፈሊጡ ግን መስመር ክበሃል ከሎ ቀሊል ነገር ኣይኮነን ተለቲኹሎ እቲ ጉዳይ ማለት ናይ ሎማዓንቲ ቪድዮ እንታይ ይመስለኩም? እስኪ ሓሳብ እንተለኩም ርእይቶኹም እንታይ ይመስል? ኣብዚ ናይ ኮሜንት ቦታ ግደፉለይ። ብጣዕሚ ኣዝዩ ደስ ዝብል ሃናፅ ዝኾነ ርእይቶታት ከም ፅሕፉለይ ከዓ ርግፀኛ እየ። ቻው ድሕና ቀኒውታ ውድ ላይት ድሕና ሕደርታ ሓዋተይ ማለት እዩ